শুরু কর। বিসমিল্লাহির রহমানির রহিম। আখু আহমদ বিন ওলিদ ও আখু আমিন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতুহ। هذا مسجد رقم واحد. أنا في جي الهند. هذا مسجد رقم واحد. يا أخي هذا مسجد في جدار وال في شوي باقي في شوي جلاس شيشة. بعدين شوي هذا جدار. هذا جدار وصل من هنا شوي شيشة. هذا باب شيشة. هذا باب شوي شيشة. بعدين فوق هذا شيشة. هذا شيشة. 3 4 5 6 7 8 9 10 11 12 14 13 السوفا جدار 13 شيشة. بعدين في فوق شوي دور داير جدار وان شوي وان فوق. باقي من هنا منارة. هذا منارة باقي شغل. هذا منارة باقي. هذا شغل باقي واقف باقي شغل. بس الحين يريد فلوس ما في شغل. شغل بولنا انتم في لازم في شوية مساعدة ان شاء الله العزيز حصل فايدة على الله. انتم لازم في شوية مساعدة. انا في بعد مرة ثاني شوية شغل كلنا هو بعد هذا هنا فوق الحين انا في فوق الساعة. انا في شبه الدين فوق الساعة. يعني الساعة فيه شوية ترتيب. جدار خلاص هنا مسجد. لكن فوق في منبرة. هذا منبرة فوق بريد كبير. وهذا شوية منبرة. بعدين في شوية كامل مسجد. الحمد لله انتم في شوية مساعدة شغل. الحمد لله انتم في حصل فايدة على الله. السلام عليكم ورحمة الله وبركاته.